ویور، کیا حال ہے؟ ٹھیک ہو، ٹھاک ہو، فٹ ہو، امن ہے، سکون ہے؟ ویور، حال وال ایویں تساں سمجھو جیویں۔ اس ٹائم اساں موجود ہیں سنامے شہر وچ، تے لیکن اڄ میرا ولاگ ہے جیڑھا بالکل شارٹ کٹ ہے۔ اڄ میرا ولاگ کائنی آندا پیا، تے لیکن تہاکوں ہک سرپرائز ݙیوݨ والا۔ میکوں فل بٹا فل خوشی تھئی کھڑی ہے۔ پہلے میکوں تھوڑی ٹینشن تھئی ہے، کیونکہ ویور ٹینشن میکوں ایں تھئی ہے، جیڑھی چیز بندے کوں حاصل نہ تھیوے، اوں ویلے بندے کوں تھوڑی جہی ٹینشن تھیندی ہے، لیکن او چیز ہݨ ساکوں حاصل تھی ڳئی ہے۔ 2 کولوں 2.5 مہینے تھیندے پئن، یعنی او چیز اساں منگوائی ہاسے۔ تے تہاکوں میں سرپرائز ݙیندا پیاں، تہاکوں تھوڑا جہا یعنی اوندا ویو ݙکھیندا پیاں۔ تے لیکن اوندا ولاگ نا اساں بݨیندے رہ ڳئے، بݨیندے رہ ڳئے۔ او ولاگ یعنی تھوڑا جہا لانگ تھی ڳئے۔ او جیڑھا ولاگ ہے اوندی ایڈیٹنگ وغیرہ کرݨی ہے، لیکن تہاݙے واسطے سرپرائز ہے تے میݙے واسطے سرپرائز ہے ویور۔ اوندا مکمل جیڑھا ولاگ نا او سویرے آسی۔ او کافی ݙینہہ تھی ڳئے، او چیز میں آن لائن منگوائی ہا، لیکن او ہݨ پہنچی ہے۔ تے اوندی انتظار اساں ٻیٹھے، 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 ایون میݙا دوست ہئی، میں ہامی، ساری ݙینہوار لڳ ڳئی ہے۔ او اساں ولاگ بݨایا سے، او یعنی اساں سویرے ݙیوݨے۔ تے لیکن اساں شارٹ کٹ تھوڑا تہاکوں ویو ݙیندا پئے اوندا۔ تے انشاءاللہ سویرے او مکمل ولاگ آسی، او ویڈیو تساں ݙیکھسو، انشاءاللہ تہاکوں پسند آسی۔ دعا اے کرو، او چیز یعنی ہک نمبر نکلے، یعنی انباکسنگ کریندے اوں ویلے یعنی او ݙو نمبر نکلدی ہے۔ ویور ݙٹھے وے، اے چیز ہے، ساری ݙینہوار ایندے پاروں ٻیٹھے رہ ڳئے، ساݙا یعنی ولاگ یعنی ادھورا رہ ڳئے۔ اساں کہ شارٹ کٹ یعنی ہک بݨا گھنوں تے تہاکوں ݙساؤں، اساں ایندے پاروں ٻہوں رلے ہیں، لیکن چیز ساکوں مل ڳئی ہے۔ ایندا ولاگ سویرے آسی، ساݙے نال کیا ایشو بݨے، کیا مسئلہ بݨے، اے چیز ساکوں ڈاک خانے والے نہ ݙیندے، یا جنہیں کول اساں آن لائن منگوائی ہے، یا انہیں نال کوئی مسئلہ تھئے، تے فل بٹا فل تہاکوں انفارمیشن ملسی۔ اوں ولاگ وچ اے چیز ملسی کہ تساں آن لائن چیز منگوائی کرو یا نہ منگوائی کرو۔ اساں تاں منگوا گھدی ہے، لیکن تساں منگواؤ یا نہ منگواؤ، تہاݙے واسطے جیڑھا او ولاگ ہوسی، تہاݙے واسطے او سبق آمیز ہوسی، ٹھیک ہے؟ تے او تساں سویرے ݙیکھسو، تہاکوں پسند آسی۔ تے اساں جیڑھا ساݙے نال جو کجھ گزرے، اوں ولاگ ونڄ کے ݙیکھسو، ساݙے نال کئیں دھوکا کیتے، کیڑھی وجہ کولوں ساݙے نال کہیں دھوکا کیتے، یا او چیز اوریجنل ہے، یا تاں کیڑھی وجہ کولوں پھسے رہ ڳئے ہیں، ساݙا ولاگ لیٹ تھی ڳیا تے ساکوں شارٹ کٹ ویڈیو بݨاوݨی پئے ڳئی ہے، ایں دی وجہ کولوں۔ تے بس سائیں، اساں ہݨ اس ویڈیو دا اینڈ کرݨے پئے ہیں۔ انشاءاللہ سویرے پراپر مکمل ولاگ ݙیکھسو، تے ایندی ول انباکسنگ کریسوں اساں، تے ایندے وچ کیا چیز ہے، جیڑھی وجہ کولوں ساکوں بے تابی نال انتظار ہے۔ صبح کولوں شام توڑیں اساں رابطے رہ ڳئے ہیں، جیڑھے بندے ساکوں چیز بھیجݨی ہے۔ تے الحمدللہ او چیز ساݙے کولوں پہنچ چکی ہے، آ ڳئی ہے۔ تقریباً 2.5 کولوں 3 مہینے لڳ ڳئے اے چیز منگویندے۔ لیکن ہݨ ایندی انباکسنگ کریسوں تے ول پتہ لڳسی ایندے وچ کیڑھی چیز ہے، کیا ہے، ٹھیک ہے؟ جیڑھی چیز منگوائی ہے، او چیز ایندے وچ ہے یا کائنا۔ ڈھیر دوست ہن، ٹھیک ہے، میکوں آہدے رہ ڳئے کہ چیز نہ منگوا، مہنگی چیز نہ منگویندا پئیں۔ یعنی آن لائن جیڑھی چیز ہوندی ہے نا، جیڑھی او بھیجیندن، ٹھیک ہے، او ݙو نمبر بھیجیندن۔ جیڑھا ولاگ ہے، ولاگ ہے ݙیکھسو، اساں ایندی انباکسنگ کریسوں تے ساݙے نال کیا لوڑ مچے، کیا یعنی ایشو ہے، کیوں اساں لیٹ تھی ڳئے ہیں، اے مکمل تساں ولاگ ݙیکھو۔ ہݨ تاں ویڈیو اینڈ کرݨا پئے ڳیا، ساݙی ویڈیو چنڳی لڳی ہووے، ساݙے چینل کر گھنو سبسکرائب۔ انشاءاللہ تساں ولاگ لازمی ݙیکھسو، چینل کوں سبسکرائب کریسو، ساݙے اپݨا ویڈیو تے شیئر کریسو۔ سائیں ویڈیو اینڈ کرݨا پئے ڳیا، ساݙی ویڈیو چنڳی لڳی ہووے، ساݙے چینل کوں سبسکرائب کریسو۔ انشاءاللہ ول نویں ویڈیو ملسوں، فی الحال اجازت، اللہ حافظ۔